شاهه سائين جي سر کنڀات مان هڪڙو بيت پيش ڪندس. اهو بيت سڀني رسالن ۾ هن طرح لکيل آهي ته چڱا چنڊ چئج سنيها کي سڄڻي، مٿان اڱڻ اڀري پرين جي پئج، جهيڻو ڳالهائج پيرين وجهي هٿڙا. سڀني رسالن ۾ پوئين سٽ ائين لکيل آهي ته جهيڻو ڳالهائج پيرين وجهي هٿڙا. پر قديم اسان جو رسالو جيڪو ڊاڪٽر ارنسٽ ٽرمپ جرمني ۾ ڇپرايو ان ۾ ان جي پوئين سٽ ڏاڍي شاعراڻا ۽ ڏاڍي خوبصورت لکيل آهي ۽ لڳي ٿو ته ڀٽائي سرڪار اها سٽ ائين ئي چئي هوندي ته. چڱيان چنڊ چئج سنيها کي سڄڻي. ٻن رسالن ۾ لکيل آهي چڱا پر چڱيان چنڊ معنيٰ سهڻي انداز سان وڃي ڪري چئجانس. چڱيان چنڊ چئج سنيها کي سڄڻي، مٿان اڱڻ اڀري پرين جي پئج. جهيڻو ڳالهائج پيرن ڌري هٿڙا. پيرن وجهي هٿڙا ۽ پيرن ڌري هٿڙا ۾ اهو واضح فرق آهي ته پيرن ڌري هٿڙا ۾ ادب شمار ٿئي ٿو.